هاڻي ٺهيو، گهڻو داناء نه ٿي. هاڻي مون کي ٻڌاء ته ڪهڙا ڪهڙا ملڪ لتاڙي اچي نڪتو آن؟ ڀلا ٻيو جنهن ڪم جي لاء ويا هئو، انهي ڪم جو ڪو کڙو تيل نڪتو يا رهندو ڪهندو پنهنجي ٽنگن جو تيل سڪائي اچي نڪتو آن؟ اڙي سڀ ڪجهه ٻڌايانء ٿو، سڀ ڪجهه ٻڌايانء ٿو، پر پهريان اٿ، اٿ مون کي پاڻيء جو گهوٽ پيار. اي خيران جي سر جو خير هجي، مئا اهو ڏوگهو به گهر کنيون ٿو اچين پيو. اڙي ڏي، جيڏانهن مون کي گلاس ڀري ڏيندينء ته لهي تون به ڪونه ويندينء. هاڻي جي ڳالهه ٻڌڻي اٿئي ته اٿي مون کي پاڻي پيار. ۽ جيڏانهن مان اٿي پاڻي پيتو ته پوء ان ڳالهه ڪانه سڪندينء، مرندو مري ويندس، ڪونه ٻڌائيندوسانء، پيا پيٽ ۾ ولهوٽا پوندئي رن. اڙي خيران جي سر ڏي خير هجي. خيران تو وانگر اها ڪڪڙ جي گجيء جيتري گجيء جي مالڪياڻي ناهي. خيران جي دل اها آهي جو سمنڊ سيني ۾ لڪايون ويٺي آ. ڪونه گهرجي مون کي تنهنجي اها ڳالهڙي، نه ٻڌاء. وڏي ڪا ڌوتي رن آ. ها پاڻيء جو چئو ته ٻرو چڙهيو ٿو وڃي. توکي به الله هٿ پير ڏنا آهن. چر، مون تي احسان ڪيو اٿئي ڇا ٻاهران رلي پني آهين ته. تون اچي ويهه، ڄڻ مرشد آيو. مان بس اٿي هن جي خدمتن ۾ لڳان، پاڻي ڏيان، پير ڌوئان. سڄي عمر سک ڏنا ٿي. باهه لڳئي، هيڏي ڪاڏي ٿو پچڪاريون اڇلين پيو اهي. اهو خيران جي سر ڏي خير هجي. هاڻي تيسيتائين تون ڳالهه پيٽ مان نه ڪڍندين، تيسيتائين پيا ولوٽا پوندئي. ڪر ڳالهه. جي چئي ٿي ته پوء کڻي ڳالهه ٻڌايانء ٿو. خيران، حقيقت هيء آهي ته. خيران جي سر ڏي خير هجي. جي نه پريل تون اهو ڪم ڪري آيو آن ته واقعي تون پڳ ٻڌائڻ جي لائق آهين. پر پريل ڳالهه هي آهي ته پڳ جيترا پئسا مون وٽ ڪونهن. هاڻي هيئن ٿي ڪيان پئي جو اهو رلهين جي لاء ليهو ڪڍي رکيو اٿم نه اهو آڻي ٿي مٿي تي رکائي. تو واري صورت تي سونهندو به ڏاڍو. مون کي تنهنجي پڳ ٻڌرائڻ جي ڪا به ضرورت ڪونهي. اڙي مون کي رڳو خوف اهو آهي ته مجو ۽ جبار وارا ڪو گند نه ڪري ويهن. اڙي خيران جي سر ڏي خير هجي، ڇا اهي گند ڪندا؟ انهن جو ڌن سان مان پاڻهي منهن ڏيندس. بس پوء مان ئي ڪمدار جو پروگرام آهي، رات جبار ۽ مجو وارن کي وڃي سمجهائينداسين. جانو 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 منهنجو هاڻي حال ڪونه اٿئي. هٿ ٿي وٺي مون کي ڪنهن سٺي ڊاڪٽر وٽ وٺي هل وٺي هل مون کي. الله خير ڪندو الله خير ڪندو. سڀاڻي توکان شهر وٺي هلندس پوء جيڪو به حال هوندو نه گڏجي ڏورينداسون. هاڻي هاڻي ته ٿڪ ۾ رت پئي اچي. مون کي ته خوف ٿي بيٺو آهي ڪٿي وڏو مرض نه هجي. اعتبار ڪر ڇاتي ۾ ڏاڍو سور اٿم. لهڻ جو ته نالو ئي نٿو وٺي. سور کپيو بيٺو آ. الله خير ڪندو پر جيڪو نه احوال ڏئين پئي مون کي به خوف ٿي بيٺو آ جنت پر الله خير ڪندو ڪو معمولي مرض هوندو توکي. شابس اٿئي جڏهن جڏهن معمولي سور هيو تڏهن تو پئي لاپرواهي ڪئي هاڻي هاڻي کٽ پئي آهيان تنهن جي ته مون کي به خوف ٿو ٿئي. جيڪڏهن اڳي سوچين ها ته ائين مان نه لوڙيان ها پر تنهنجو تنهنجو منهنجي طرف خيال ئي ڪٿي آهي. تون ته سدائين پنهنجي پوشر ۾ پورو آهين. الله. جنت آئون مڃان ٿو ته منهنجا پير زمين تي ڪونه هئا، انڌ جي گهوڙي تي چڙهيل هوس، پر هاڻ جيڪو به ڪجهه ڪيان پيو نه، اهو سڀني جي ڀلائي لاء ڪيان پيو. تو ته سدائين پرايون کڏون کوٽيون آهن ۽ هاڻي جڏهن پنهنجي کڏ ۾ ڪرڻ جو خوف ٿيو اٿئي ته هاڻي انهن کي پورڻ جي ڪوشش پيو ڪرين. نه نه اها ٻين جي ڀلائي ناهي، اها ته پنهنجي بچاء جا اپاء پيو ڳولين. جنت، مون جيڪي کڏون کوٽيون هيون نه، انهن کي پورڻ ٿو چاهيان. تون يقين ڪر ته مون کي پنهنجو خوف ڪونهي. آئون مست گهرس انهن تان. پر مون کي جيڪو خوف اٿئي نه، اهو صرف اهو آهي ته انهن کڏين ۾ ڪي بي قصور نه ڪري پون. گهڻيئي بي قصور مون ڪهايا. هاڻ ته سوچان ٿو ته منهنجا لڱ ڪنڊارجي ٿا وڃن ۽ ڏڪن ٿا ائين ڏڪن. سوچان ٿو ته مري مالڪ کي ڪهڙو منهن ڏيکاريندس. انهن جو ڪفارو ڪرڻ ٿو چاهيان. تون دعا ڪر جنت، دعا ڪر ته آئون پنهنجي مقصد ۾ ڪامياب وڃان. مون به زبان سان توکي ڏاڍو تکو ڳالهايو آهي. اعتبار ڪر، ڪڏهن به دل سان توکي بددعا نه ڏني اٿم. منهنجون ته دعائون توسان گڏ آهن. الله ڪري. الله ڪري تون پنهنجي مقصد ۾ ڪامياب ٿي. منهنجي عمر به توکي لڳي ڪو سوا نه لڳي. اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته پرو ۽ ڪمدار هيڏانهن ڪٿان آيا هوندا؟ رياست ٿي سگهي ٿو شهر ويا هجن. جي شهر وڃن ها ته اسٽاپ کان اچن ها. منهنجي اندازي مطابق هي خانو يا آچر ئي تلاش ۾ نڪتا آهن. ڀوتار سائين ڪمال ٿا ڪيو. پادرن جي منهن ۾ ڪيئن ويندا بابا؟ اهي منهنجي پادرن کان جان ڇڏائڻ لاء ڀڄندا وتن ٿا ۽ سمجهي ويا آهن ته انهن جو بچاء جو گهر آهي ته اهو ئي. پر هنن کي ڪهڙي خبر ته هاڻي ڳوٺ مٿان مصيبت جو ڪارو پاڇو پئجي چڪو آهي، جنهن کي ڪو به هٽائي نٿو سگهي. جيڪڏهن توهان جي ڳالهه صحيح آهي ۽ هي آچر ۽ خانوء کي هڪ ڪري جبار وارن سان ٺاهه ڪرائڻ ۾ ڪامياب ٿا ٿين ته پوء اسان کي ڏاڍا مهانگا پوندا. اها ڳالهه ذهن ۾ ضرور رکجو. پهرين ڳالهه ته آچر خانو کي ڪڏهن به معاف نه ڪندو. خدا نه ڪري جي آچر کي ان حقيقت جي خبر پئجي ٿي وڃي ته نبن کي جبار ماريو آهي ته پوء ان جو موت يقيني سمجهه. ٺاهه ته ڪهڙي به صورت ۾ ٿيڻو ناهي. پوء تون اجايو پريشان ڇو پيو ٿين؟ جنهن ڏينهن مان پريشان ٿيان، اهو ڏينهن منهنجي زندگيء جو آخري ڏينهن هوندو ريسه. اجايو سوچڻ کان بهتر آهي ته پرو ۽ ڪمدار کي گهرائي انهن جي نڙيء تي لت رکي حقيقت معلوم ڪيون ٿا. پاڻهي وڦلي جيڪا ڳالهه هوندي ته پاڻهي وڦلڻ شروع ڪندا. بابا، تازو چچڙي ڏئي آيا آهيون. اڄوڪي رات صبر ڪيو، سڀاڻي گهرائي پڇي وٺنداسون. سڀاڻي ڪنهن ڏٺو آ جڙيل؟ وڃ ٻنهي کي وٺي اچ. ڀوتار سائين، ڪجهه سمجهڻ جي ڪيو بابا. اڙي ڇا؟ ڇا تون مون کي سمجهائيندين؟ اها ڳالهه ناهي بابا. منهنجو مقصد آ ته ڳالهه وڌي نه وڃي. ڳالهه وڌي وڃڻ جي خوف کان هي حويلي ۽ ڳوٺ ڇڏي شهر هليا هلون، ائين نه؟ وڃان ٿو ڀوتار سائين، وڃان ٿو. ناراض نه ٿيو بابا. وڃ وڃي چئو ٻنهي کي ته موسيٰ خان گهرايو اٿو، جي نه ٿا اچن ته مجيب کي موڪلي گهرن مان ڳلرائي هتي آڻيون ٿا. پهريون وڃي تون نياپو ڏيئي اچين، خبر پئي ته ڪيتري پاڻي ۾ آهن. رئيس، ٻئي سهي جي کل اٿئي، نياپو ملين ته جتي به پير ۾ ڪونه پائيندا، ٻئي هتي اچي پهچندا. ٿيڻ به ائين ئي گهرجي. انهن کي ٿوري به ڇوٽ ڏنيسون ته هو مستي ڪري ويندا. انهن جي نڙيء تي لت هجي ئي هجي. خيران جي سر ڏي خير هجي. هاڻي پاڻ ۾ هڪ ٿيڻ جو هي ئي وقت اٿو. مان ٿي چوان ته جي پاڻ ۾ ٻڌي ڪري هڪ ٿي وياسين ته پوء انهيء موئي موسڙي کي جتيون ئي جتيون هڻي ڳوٺ کان ٻاهر ڪڍنداسين. ادي خيران، ائين آسانيء سان موسو ڪونه ڇڏيندو. موئي مارائي کانسواء حويليء مان وت ڪونه ڪڍندو. جي اهڙي ڳالهه آهي ته پوء ڏيونس ڏارو. خيران جي سر ڏي خير هجي. او خيران، اسان چاهيون ٿا ته آچر ۽ جبار وارن جو پاڻ ۾ ٺاهه ڪرايون. ها، اهو ته ٿيندو، پر هي جيڪو ڳالهه ڪري ويو. او ڌوتي، تون ڇڏ انهيء ڳالهه کي. تون اهو ٻڌاء ته انهيء ٺاهه مان ڪو کڙ تيل نڪرندو؟ اي خيران جي سر ڏي خير هجي. چوندا آهن ٻه ته 12. جيڪڏهن اسان پاڻ ۾ ٻڌي ڪري وياسي ته پوء اهو کڙ تيل ڇا؟ مان ٿي چوان پئي ته انهي موسڙي موئي جا هڏا گڏا چور ڪري تيل ڪڍي کڏ تي وڃي ڍونڍ اڇلي اچونس، جيڪو اهو نانگ وانگر ڦڻ ڪڍيون مٺل خان جي ملڪيت تي قبضو ڪيون ويٺو آهي. ادي خيرا ان ٺاهه جو اسين بندوبست ڪري آيا آهيون پر ٺاهه کان اڳ ۾ ڪجهه ڳالهيون رهلون آهن جيڪي صاف ٿيڻ کپن. جي نه وري به ڪا غلطي ٿوري به رهجي وئي نه ته پوء ان برباديء کان اسين جيڪي آهيون سڀ ڪير به بچي ڪونه سگهندو. موت جي ڪنهن کي پرواهه آهي. خيران جي سر ڏي خير هجي. تون ته جنهن وقت به ڳالهائين ٿو. ها ها ادي خيرا تون ڇا ٿي چوڻ چاهين؟ خيران جي سر ڏي خير هجي ادا ڪمدار مان هن کي چوڻ ٿي چاهيان ته. اڙي هن کي ڇڏ. اهو سوچ ته موسيٰ خان جو بلو ڪيئن ڪيائون. ڀاء جبار، انهيء ڳالهه تي ته آچر کي راضي ڪري آيا آهيون، پر آچر جو چوڻ آ ته جي نبن ۽ خون ۾ جبار وارا ناهن ته پوء انهيء ٺاهه تي اسان کي ڪو به اعتراض ڪونهي ڪو. اي خيران جي سر ڏي خير هجي، وري ڪهڙي سٽ پيا سٽيو. ڪا به نه چاچي. پٽ، جيڪا به حقيقت هجي اها ڳالهه ڪيو. ڀاء جبار، ڳالهه ٻڌ. هن چڪر ان سان آچر سان ڪو به دوکو ٿيڻ نه گهرجي. ڪمدار، نبن جي خون جا ڇنڊا اسان مٿان ڪونه پوندا، اها توکي خاطري ڏيون ٿا. جبار ڳالهه ٻڌ نه، هي ٻاراڻي ڳالهه ڪانهي ڪا. جي وقت اچي ويو نه ته آچر توهان کان قرآن شريف تي اعتبار وٺي سگهيو ٿو. ڪمدار، چئين ته هينئر ئي ڏئي ڇڏيون. مجو پٽ، اسين پنهنجي ڳالهه ڪونه ٿا ڪيون. آچر انهي فيصلي جي لاء راضي به آهي. ڪن مڙئي تهان جي مٿي تي هٿ گهمائي جان ڇڏائي وٺي ڀڳو. تهان به اجايو وتو ٿا پيا هوء هاء جي گهوڙي تي چڙهيا خبرون ڪندا. او خيرا خيرا خبرون اجايو ناهن. اسان آچر کي الائي ڪيئن راضي ڪيو آ، اهو اسان جي دل کان پڇ. ڀائو پريل، پوء انهي نيڪي جي ڪم ۾ دير ڇا لاء؟ ڀائو جمال، چوندا آهن ته تڪڙ ڪم شيطاني. انهيء ڪري اسان کي هر قدم سوچي سمجهي کڻڻو پوندو. جيڪڏهن انهيء ڳالهه جي هن موسيٰ خان کي خبر پئجي وئي نه ته اسان جي سڄي محنت تي پاڻي ڦيري ڇڏيندو. انهيء ڪري سڀني کي پنهنجو خيال ڪرڻ گهرجي. جيسين قرآن شريف وچ ۾ رکي اسان جو فيصلو نه ٿو ٿئي، تيسين اها ڳالهه آئوٽ ٿيڻ نه گهرجي. اي خيران جي سر ڏي خير هجي. ڪهڙو پر متڙيو آ، جيڪو ڳالهه کولي پنهنجي مٿئون پادر وسائيندو. مان سچ ٿي چوانء نه. ها، تو ڪڏهن ڪوڙ ڳالهايو آ؟ سوني، اٿ چانهه ته ڪري وٺ. جبار، اها تڪليف نه ڪر بابا. چاچا، چانهه ۾ ڪهڙي تڪليف؟ توهان پاڻ ۾ ڳالهيون ڪري وٺو، مان چانهه تيار ٿي ڪري اچان. او ڪمدار ڪمدار اوئي. او ڪمدار ڪمدار اوئي. سائين. پڻهين ڪٿي آ؟ چاچي جبار جي گهر دعوت آ، بابا اتي آ. ڇا جي دعوت آ؟ تنهنجو ڪم؟ پڻهين اچي ته چئجانس ريس کان ٿي وڃي ۽ پريل کي به وٺيون اچي. ڪونه چوندومانس، ڇا ڪندي؟ سهراب وڏو ڪو شيطان جو پٽ آهين. ڳالهاء خيال سان، اڳيان گليلا وسري ويا اٿئي. ڏس پٽ، ريس جو ضروري ڪم اٿس، اچي ته نياپو ڏجانس. جي سجاڳ هوندس ته چوندومانس، نه ته صبح جو. جبار، وڌ کان وڌ خيال ڪجان، هن واري ڪا غلطي نه ٿئي. ڪمدار، تون دلجاء ڪر، اسان مان اهڙي ڪا به غلطي نه ٿيندي. پر جن ڳالهين وقت آچر آڪڙ ڪئي ته گهٽ اسان به ڪونه ڪنداسون. خيران جي سر ڏي خير هجي، جيڪو گفتو وات مان ڪڍيو اٿئي. او خيرا، منهنجي ڳالهه ته ٻڌ. ڇا ڳالهه ٻڌان تنهنجي؟ پهريون هن کي ٻڌايان، پوء تنهنجي ڳالهه ٻڌان ٿي. ويو ڪم کان. مڙس ماڻهو پنهنجي هاٺي باڊي، قد هڏ ڏسي ڳالهائيندو آ، پر هي ته. ماسي ڪهڙو غلط ڳالهايو اٿم؟ خيران جي سر ڏي خير هجي، سڀ وڏا ويٺا آهيون، ويٺا ٿا پير سويون ته ڪو ٺاهه ٿئي. پر تون سوير کان وٺي ويٺو آهين اهو قهر جون لٺيون ٿو هڻين پيو گپ ۾. اجايو پيو ٿيون ڪوليون چڙهن جان تي. گهڻي ماٺ ڪيم پر جو کڻي توکي ماٺ اچي. ادي خيرا اڄ تون ڀلائي ڪر. تون ئي کڻ ماٺ ڪر. ننڍو جي گند ٿو ڪري ته وڏو ته ماٺ ڪري نه. انهي ۾ اسان جي ڀلائي آ. خيران جي سر ڏي خير هجي ادا. جي ننڍو داڦ ڪري نه ته وڏن کان پڄي لت نڙيء تي ڏئي نپوڙي ساهه ڪڍنس. جي اهو هڪڙو مري ته ٻيا سبق سکن. پوء خيرا خيرا گهڻو ئي موت ٿي چڪو آهي. اڙي هاڻي اڃا اهي موت جون ڳالهيون ڇو نه ٿي ڇڏين؟ جبار، الله ڪندو ڏينهن ٻن ۾ آچر اچي ويندو ۽ ٺاهه به ٿي ويندو خدا ڪندو ۽ پوء سڀ گڏجي ڪري نه موسيٰ خان کي ٿا تڙي ڪڍنداسون. ڪمدار، آهي موسيٰ خان وڏو ڏکيو من، باقي هاڻي جي سڀئي گڏجي سڏجي ڪا ڪوشش ڪيون من ڪامياب به وڃون. خيران جي سر ڏي خير هجي ادا. مان ٿي چوان پئي ته سڀئي پاڻ ۾ ٻڌي ڪري جيڪڏهن نه هڪ هڪ جتي ٻوٿ جي وهائي سيس ته اهو موهه پنهنجو ڊول لڪائي وٺي ڀڄندو ڄڻ آيو ئي ڪونه هو. ها ادي خيرا، تو جهڙي نه سڀني مڙسي ڪئي ته واقعي اهو موسو منهن لڪائڻ ۾ پورو هوندو ۽ پاڻ هن کان وڄائي ڳائي سرهاند وٺنداسين. آمين. آمين آمين. تو ڪڏهن به ڪو ڪم منهن سر جو ناهي ڪيو. جڏهن به توکي ڪنهن ڪم لاء موڪليو آ، منهن لڪائي ڀڳو آهين. يقين ڪيو ڀوتار سائين، ڪمدار ۽ پريل پنهنجي گهر ۾ ڪونه هيا. ڪمدار جي ڇوڪري چيو ته جبار جي گهر دعوت آ، اوڏانهن ويا آهن. جاچ ڪرين ها نه، اتي وري ڪهڙي کچڻي پئي پچي. اجو جو ٻارو ته ڪونه هو. سمجهان پيو ته اسان جي ڪانڌ پئي ڪرڻ جي تياري ۾ هيا. جڙيو! ناراض نه ٿيو ڀوتار سائين، منهنجي سمجهه ۾ ته هاڻي اسان جي لاء کڏون تيار پيا ڪن بابا. انهن جي اها مجال جو موسيٰ خان لاء کڏ کوٽين. ته صبح جو پريل ۽ ڪمدار کي گهرائي سموري حقيقت پڇا ڪنداسين. هينئر اجائي ڪاوڙ صحيح ناهي. خانوء خر دماغ دوستن مٿان سڀ ڪجهه لٽائي ڇڏيائين. بدلي ۾ ڇا مليو خانوء کي؟ سڌيون بندوقون سيني واريون. آچر جيڪو ڪجهه ڪيو آهي، سٺو نه ڪيو آهي خانو. آچر بندوق هڻي ها پر ڏک نه ٿئي ها. ڏک صرف اهو آهي ته آچر منهنجي ننڍڙي کي ڏيکارڻ لاء اهو سڀ ڪجهه ڪيو. آچر ائين ڇو ڪيو؟ مون کي ڪمزور ڪرڻ لاء. آچر منهنجي جسم تي نه دل تي وار ڪيو آهي. آچر کي خبر آ ته خانو آ خر دماغ. ان جي جسم وارو وار ان کي موت ته ڏئي سگهي ٿو پر موت جو خوف نه. هاڻي ڇا سوچيو اٿئي خانو؟ پهريان آچر کان حال احوال وٺڻا آهن ۽ ان جو حساب ڪتاب برابر ڪرڻو آ. پوء ئي آچر کي ٻڌائڻو آهي ته خانو آ خر دماغ. خانوء سان ڦٽائڻ جو انجام ڇا ٿيندو آ؟ اهو آچر کي مان ٻڌائيندس. جي آچر منهنجي پاڇولي کان به نه ڊڳو ته منهنجو نالو مٽائي ڇڏجانء. ڇا خانو، اهو مناسب لڳي ٿو ته دوست مٿان بندوقون سڌيون ڪيون؟ ان جي شروعات آچر ڪري چڪو آهي. ان کي انجام اسان پاڻ ڏينداسين. دشمن جي چال کي سمجهڻ جي ڪر خانو. مان ڪيڏو ئي خر دماغ ڇو نه سهي، پر مان دشمن کي ائين سڃاڻان جيئن اوڏ گڏهه کي. اهو ته آچر آ، جيڪو دشمنن جي هٿن ۾ مهرو بڻجي کيڏي ٿو. هاڻ هو جيترو چاهين ان کي استعمال ڪري سگهن ٿا. وري به آخري فيصلو ڪري وٺ. مان توسان هر حال ۾ ٻڌل آهيان. شرل توکي ٻي ڪا به تڪليف نه ڏيندس. توکي صرف منهنجي ننڍڙي جي بارت آ. باقي دشمنن سان منهن ڏيڻ لاء خانو اڪيلو ئي ڪافي آ. پر مان توکي اڪيلو نه ڇڏيندس خانو. نه شيرل نه. اهو جهيڙو اسان ٻنهي دوستن جي وچ ۾ آهي. پهريان مان آچر سان نبيري وٺان. پوء جڏهن دشمنن سان جنگ جوٽيم ته توکي گهرائي وٺندس. اهو خانو جو توسان واعدو آ. قربان وڃانء، ڳوٺ ڪڏهن تياري اٿئي؟ رات وڃي ڏسي اچان، موسيٰ جي قهر هيٺان ڪهڙا ڪهڙا ڳوٺاڻا گذرن پيا. آچر وڏو ظالم شخص آهي. جيڪو پنهنجي ڀاء جي رت سان پنهنجي اڃ اجهائي. ان کان وڌيڪ ٻيو ظالم هوندو؟ قربان وڃي، اهڙي آدمخور جي ظلم مان ڪهڙو بچو هوندو؟ انهيء ڪري ته مسڪين گهر ڇڏي مون وٽ پهتا آهن. پريل ۽ ڪمدار ائين اچڻ وارا نه هئا. موسيٰ جا ظلم جڏهن انهن جي برداشت کان ٻاهر ٿي ويا ته اهي ڇوٽڪارو حاصل ڪرڻ لاء مون وٽ پهتا آهن. قربان وڃان، ٻنهي جي حالت رحم جوڳي هئي. مون کي ته عبرت آ، عبرت آ جبار ۽ مجوء جي عقل تي. پنهنجن کي پادرن ۾ ڇڏي الائي ڇا ٿا وتن ڪندا؟ اڙي جي پنهنجن کي بچائيندي مري به پون ها ته به ماڻهو واهه واهه ته چون ها.